الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع البصير. وقال النبي صلى الله عليه وسلم: بينما أنا في الحطيم، وربما قال في الحجر، مضطجعا إذ أتاني آت فشق ما بين هذه إلى هذه. صدق الله العلي العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا ادا مسجد آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات منا سمجھائینگ ءِ، مارا شمارا سمجھگ و اشانی سرا عمل کنگ ءِ توفیق عطا بفرمائینت۔ عزیزان گرامی، یک دوستے فرمائشا مروچی موضوع معراج النبی متعلقہ انت۔ چونکہ اے بارہ اختلاف ہیں کہ معراج کجام ماہ بوتا، بلے اکثر قول ہمیشیں کہ رجب ماہ بوتا۔ اور چیزی گوشگاں کہ 27 رجب، لیکن ای گپ یعنی حتمی گپے نہیں۔ مختلفیں اشی تواریخ، مختلفیں ماہ و روچ و مختلفیں چیز اشی متعلقہ علماء کرام فرمائنتا۔ حالانکہ معراج سرا کوئی اعتراض نیست، دلیل و ثبوتانی گوما اے گپ ثابت ہیں کہ اللہ رسول معراج است انت، قرآن و حدیث جی ثابت انت۔ بلے چونکہ اشرا سال پہ سال دورائینگ ءِ، اشی منائینگ ءِ اہتمام نہ بوتا، تو ہمے واسطہ وقتی کہ یک چیزے منائینگ نہ بی تو صاف ظاہر ہے آئی پدا تاریخ وغیرہ پشت و دیم بنت۔ جیسے کہ مئے و شمئے توکا اکثر مردمانی تاریخ پیدائش نہ لکھتا، نو یکے جست کنت ترا چون سال ہیں، اول نظام من چون سال ہیں، چیا اہتمام کنگ نہ بوتا تاریخ لکھگے۔ نو آ ملکانی توکا کہ برتھ ڈے بننت، ہما اسپتال توکا تاریخ پیدائش پوری سرٹیفکیٹ ملیت، آہانی کرا روچ روچ حساب انت۔ تو اسلام آ ای چیزانا نہ منائینتا، چاہے آ معراج بہ بیت یا کہ میلاد النبی بہ بیت، ایشانی اہتمام اور ایشانی سال پہ سال منائینگ ءِ کوئی رواج نہ بوتا۔ تو ہمے واسطہ نو ایشانی توکا پدا اختلاف ہے کہ کجام سال ءَ بوتا و کجام ماہ ءَ بوتا۔ لیکن خیر، اے واقعہ جند قرآن و حدیث جی ثابت انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ را اللہ پاک ءَ معراج کنائینت۔ اور معراج یعنی یک بلائیں عزت و شان و شرفی، ینچی بلائیں عزتی کہ ہمینچو بگوشے کم انت۔ بقول فارسی ہما بتلے گا، گوشی ولی را ولی می شناسد، نبی را نبی می شناسد، ولے اشرف الانبیاء را خدا می شناسد۔ یعنی ہما مطلب عروج انت، معراج ہما یک ترقی کہ صرف اور صرف بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اللہ چی بعد اگر کسی مزن انت، اللہ چی بعد اگر کسی را عزت و شرفی است، بعد از خدا اگر یکی را مقامی است، گڑا آ محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ تو منی عزیزاں، اللہ پاک وتی نبی را آخری نبی بنائینت۔ ختم نبوت سرا کوئی اعتراض، کوئی اشکال یک مومن و مسلمانی را بوت کت نہ کنت۔ آ انسان مسلمان بوت نہ کنت، آ مسلمانانی لسٹ ءِ توکا شامل بوت نہ کنت کہ ذرہ برہ عقیدہ توکا بہ بی کہ محمد صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ نوکیں شریعت و نوکیں دین و نوکیں نبی و نوکیں طریقہ کیت۔ ضرورت چی انت دگہ نوکیں دین آگے، نوکیں طریقہ و شریعت آگے ضرورت چی انت؟ جبکہ اللہ پاک وت قرآن توکا فرمائینت کہ تو آخری نبی ئے، ترا چی بعد دگہ نبی نیست۔ وقتی کہ محمد صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ نبی نیست، گڑا اے گپے کوئی امکانی نیست کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ نبی یا دگہ شریعت، دگہ دین اتک کت کنت۔ تو بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم معراج واجہ ختم نبوت سرا دال انت، دلالت کنگا ختم نبوت سرا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم اسلام خاطرا باز پریشانی دیستا، بے انتہا غم دیستا۔ اللہ رسول آرا چچو تکلیف دیگ بوتا، یہاں تک کہ واجہ ہما سالا کہ بی بی خدیجہ و ابو طالب وفات کننت، سک غم بوت۔ اے واجہ سرا وحی آہگے 12می سال ات، یعنی بعثت 12می سال۔ واجہ عمر مبارک 52 سال ات۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا معراج کنائینگ بوت۔ اے عام الحزن ات، غم سال ات۔ تو اللہ پاک لوٹت کہ من وتی نبی آرا خوشی بدئی، من وتی نبی آرا معراج بکنائینی۔ تو اللہ پاک وتی نبی معراج کنائینگ مکمل انتظام فرمائینت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم وت وتی معراج واقعہ بیان فرمائینت۔ اور اشی توکا یعنی کہ حدیث بھی موجود ہیں اور قرآن وت، قرآن و اسراء بارہ گپائیں کہ واجہ را یعنی وقتی کہ بیت المقدس تک برگ بو، مسجد اقصی تک برگ بوت، اور اشی چی بعد پدا معراج شروع بیت۔ آ واجہ وتی مطلب اشیں کہ حدیث توکا اور پس سورہ نجم توکا اللہ پاکا آئی بارہ بیان فرمائیں۔ تو یعنی قرآن و حدیث دوئیں گپے سرا مطلب ثابت ثبوت دیگاں کہ واجہ را معراج کنائینگ بوت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، سبحان الذی اسری بعبدہ، پاکیں ہما ذات کہ وتی بندہ را اسرائی کنائینت، سفری کنائینت، سیر و تفریح کنائینت۔ پاکیں ہما ذات کہ وتی بندہ را سفرا برتی، ہما بندہ محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک فرمانی، لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ یکیں شپے توکا، آ بھی شپے یک حصے توکا، برتی وتی نبی را مسجد حرام چی مسجد اقصی۔ کجام مسجد اقصی؟ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ ہما مسجد اقصی کہ آئی ارد و گرد رو برکت والا انت، بابرکتیں زمین، بابرکتیں جاگہ، تاکہ وتی نبی آرا من درسیں برکات ہم پیش بداری، تاکہ آرا درسیں وتی نشانی ہم پیش بداری۔ لوٹیتی کہ وتی نبی آرا کائنات مکمل نشانیاں پیش بداری۔ لوٹیتی کہ من وتی نبی آرا دنیا و آخرت درسیں نشانیاں پیش بداری۔ انہ هو السمیع البصیر۔ بے شک اللہ اشکنوک و گندوکیں ذاتی۔ یکیں شپے توکا مسجد الحرام چی مسجد اقصی روگ، ای وت چہ عقلا چی ڈنے گپے۔ لیکن او منی عزیزاں، یاد بدارے، معجزہ را گوں عقلے گوما ہچ تعلق نیست۔ معجزہ را گوں عقلا ہچ کار نیست۔ عقل گوشی کہ لٹا وقتی کہ تو جنے سنگارا، یا سنگ بپرشی یا لٹ بپرشی، لیکن عقل فیل ایں، لٹ لگگائیں سنگارا، سنگے توکا چی آپ دراگائیں۔ عقل گوشگائیں لٹا کہ دریا ہرا جنے، بایدیں آپ ترینز بگراں، آپ چست بباں، لیکن عقل فیل ایں، لٹ دریا را لگگائیں، راہ جوڑ بوگائیں۔ عقلا را چکار گوں معجزانی گوما اللہ رسول صلی اللہ علیہ وسلم لنککا ماہ دیما کنگائیں۔ عقل گوشی کہ بس لنکک و یک اشارہ ای مردمانا پیش دارگ بوگائیں، بچارے کہ آ ماہ روشنائیں، لیکن معجزہ چی گوشگائیں کہ لنکک اشارہ چی ماہ دو ٹکر بو۔ اقتربت الساعة وانشق القمر، اللہ قرآن گوشگائیں کہ ماہ دو ٹکر بوت۔ عزیزان گرامی، انو تو دنیا بچار یکیں، واپڈا والا بس مین سوچا بند کاں، ہزاراں مردمانی پنکھا بند و بلب بند و ہزار مردمانی اے سی بند و فریج بند، یکیں بٹن بند کنگا۔ تو اللہ پاکا وتی ای شپے توکا نظام را انچو بند کت کہ شپ وتی ہما جاگہ اور اللہ رسول روگا معراج۔ شپارا انچی بابرکتیں شپے کت کہ یکیں شپے توکا سردار دو عالم حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم، یعنی کہ مکہ چی بیت المقدس، بیت المقدس چی روگائیں عرش سرا، اور پدا واپس بھی پیداکیں، شپ ہم یکیں، چشیں اللہ پاک بابرکتیں ذات ہے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، بینما انا فی الحطیم، ما حطیم توکا اتوں، اور مسجد مطلب شی کہ ہمیں حطیم جو بیت اللہ توکیں، سمجھتے نا، ہمیشی میں کرا اتوں، ما ہمیدا آرام کنگا اتوں، اور چیزی روایتیں توکا ما کمرہ توکا اتوں، یعنی ہمیدا بلے جاگہ ہم یکیں انت، یکیں ٹک انت۔ ما ہمیدا اتوں، ما واب اتوں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنیت کہ یک آؤکی اتک، یعنی مراد اشیا چی حضرت جبریل امین انت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے ٹیما چو تکہ داتگت، چہ واجہ ہر وقت ذکر توکا اور ہمیدا تکہ داتگت، واجہ آرام فرمائنگا ات۔ مضطجعا اذ اتانی آت، یک آؤکی اتک۔ فشق ما بین هذه الی هذه، اشیا منی سینہ مبارک را پچ کو اور منی سینہ را یعنی مکمل، انچو کہ ڈاکٹر آپریشن واسطہ شکم پچ کننت۔ 1400 سال ساری فرشتہ اللہ رسول سینہ مبارک پچ کنگا انت۔ فاستخرج قلبی، منی دلارا درش کت۔ ثم اتیت بطست من ذهب مملوءة ایمانا فغسل قلبی ثم غسل بطنی بماء زمزم ثم ملئ ایمانا وحکما۔ منی دلارا گوں زمزم آپے گما شودگ بوت، منی سینہ شودگ بوت۔ اور اشرا نور و ایمان و حکمتا چی لبریز کنگ بوت اور منی سینہ آرا تیار کنگ بو پر ای سفر واسطہ کہ من یک بلائیں سفریا روانہ ہوں۔ ای سفر واسطہ الرجی ضرورت ہے، طاقت ضرورت ہے، قوت ضرورت ہے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنیت، ثم اتیت بدابہ، پدا یک دابہ آرگ بو، سواری آرگ بو، نامی براق انت۔ حبیب خدا، اشرف انبیاء، کہ عرش مجیدش بود متکا، سوار جہانگیر یکراں براق، کہ بگذشت از قصر نیلی رواق۔ زبان تا بود در دہاں جائے گیر، ثنائے محمد بود دل پذیر۔ تاکہ زبان آرا دپے توکا جاگہ انت۔ شیخ سعدی فرمانی، دل و دماغ و پوری جسم آرا محمد تعریف سک پسند انت۔ ہچ وڑا دل دم نبا، دپ دم نبا، خیال دم نبا، او محمد تئی تعریف کنگا چی۔ ہزار بار بشویم دہن با مسک و گلاب، تاہم نام تو گفتن کمال بے ادبی است۔ اگر من وتی دپا ہزار رندا گوں مسک و گلابا بشودیں، انگا کہ من تئی ناما گریں، منی خیالا پورا ادب خلاف انت۔ ما چو وتی دپا صاف کئیں، شفاف کئیں، مسواک جئیں، ما وتی دپا شودیں وقتی کہ تئی سرا درود وانیں۔ عزیزان گرامی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، منا سیدھا آرگ بو مسجد اقصی، ادا وتی دابہ بست، منا برگ بو مسجد توکا، تاکہ مخلوق مسجد توکا، مردم مسجد توکا، نماز وقت منا جبریل دستا گے کہ تو دیما بو نماز دے۔ ما ہمدا نماز دات۔ جبریل منا گو، اے درو انبیاء تاں، اے درو نبی تاں کہ تو اشانی امام بنے تی، تی مقتدی بنے تاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آر امام بنائینگ بوت۔ اور واجہ درسی نبیانا امامت کنائیں تو نماز دات۔ ایشی ءَ چی بعد براق ہمودا بند بوک انت۔ واجہ فرمائنت، منارا پدا برزا برگ بوت، منارا آسمانانی سرا لگیجگ بوت۔ اللہ پیش داشت کائنات سجیں مردمانا کہ محمد عربی اتکا، نوں دنیا ہمے پیما ترقی کنت، لہذا کسارا اعتراض گنجائش مبیت۔ اگر آ روچی یکیا بگوشتیں کہ بلائیں جہازے گوں انچو وزن آسمان بال کن، کئی سمجھا اتکگ ات؟ مروچی دنیا گوشگا انت کہ مئے خلاباز روگا ہاں ماہ سرا، بری کجا کجا، اور ما یعنی کہ شتگاں برز و آسمانا اور خلاآنی سرا۔ لیکن یاد بدار کہ دنیا اولی خلاباز حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم انت۔ و کم وقت توکا، مختصر وقت توکا، ہمودا سر بوت کہ دنیا ہر وڑا سائنس ترقی بکن، اودا کدی سر بوت نہ کنت۔ اللہ پاک وتی نبی را ہما عروجاں برت و سر کت، ہما برز و بالادیاں برت و سر کت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنیت، وقتی کہ منا برگ بوت، اور آ جانور سرا سوار کنگ بوت، دون البغل و فوق الحمار، یقال له البراق، کہ خچرا چی کستریں تو ہرا چی مستر ات، ای باز شوقیں جانوری ات براق، سک تیز رفتاری ات، اور اشی ہمودا چم کہ کار کن اشی قدم کپگا ات، انچو تیز رفتاری جانوری ات۔ فحملت علیہ فانطلق بی جبریل حتی اتی الی السماء الدنیا۔ تو بہرحال اولی آسمان ءَ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، پدا وقتی کہ ما سر بوتاں اولی آسمان ءَ، تو اولی آسمان ءَ سر بوگ ءَ گوما تو حضرت جبریل ہما دروازگا را ٹکت۔ فاستفتح فقیل من هذا؟ اودا چہ آواز ات کہ کئے تو؟ کئے تو دروازہ ٹکا ہے؟ قال جبریل۔ حضرت جبریل گوشت کہ من جبریل ہوں، دروازگا ٹکگا ہوں۔ قیل ومن معک؟ چانگو چی پدا آواز ات کہ ترا کئے گونے؟ قال محمد۔ جواب دا جبریل کہ محمد گونے۔ حالانکہ آرا معلوم ات، بلے سوال جواب وتی قانون و وتی مزان۔ قانون پاسداری بوگا انت۔ دروازگ پچ کنگی ہے، یا بری معلوم ببی کہ کے انت۔ تو بہرحال کہ دروازگ پچ کنگ بوت، قیل وقد ارسل الی، ترا یعنی کہ راہ دیگ بوتا کہ برو واجہ را بیار۔ حضرت جبریل گو نعم، قال نعم، گوشتی ہو منا راہ دیگ بوتا، منا ویزا گون انت، منا پورے ثبوت و ٹکٹ و ویزا گون، من پیدا کو۔ اللہ ءِ نیمگا چی ویزا و درو اختیار، درو سینی آرڈر ملتگ انت۔ تو آئی ءَ دروازگ پچ کت۔ قیل مرحبا بی، گوشتی مرحبا، اہلا و سہلا مرحبا، خوش آمدید۔ گوشتی مرحبا بی بی ترا۔ فنعم المجیء جاء، چونیں وشیں آؤکی اتکا۔ چونیں بہترین آؤکی، چونیں زبردستیں مہمانی اتکا، چونیں وشیں انسانی اتکا۔ ففتح، دروازگ پچ کنگ بوت۔ وقتی کہ دروازگ پچ کنگ بوت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، فلما خلصت فاذا فیها آدم، اولی آسمان آدم گوا منی ملاقات بوت۔ اولی آسمان حضرت آدم۔ فقال هذا ابوک آدم، منا گوشگ بوئی تئی پت انت آدم، فسلم علیہ، سلام بکن۔ فسلمت، ما آدم را سلام کو۔ فرد السلام، آدم منی سلام جواب دا۔ ثم قال مرحبا بالابن الصالح والنبي الصالح۔ گوشتی ترا مرحبا بی بی، وشت بی بی ترا، او منی چک نیکیں، او نیکیں صالح نبی، ترا مرحبا بی بی۔ حضرت آدم گوں منی ملاقات بو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی۔ اشیا چی بعد پدا ثم صعد بي حتى أتى السماء الثانية، پدا دومی آسمان منا برگ بو، پدا اودا ہمیں سوال کنگ بو کہ ہے محمد، جبریل و منا محمد گونے، اور دروازہ پچ کنگ بوت۔ فلما خلصت فإذا يحيى وعيسى هما ابنا خالة، تاکہ اودا حضرت یحییٰ و حضرت عیسیٰ دوئیں تروزتک ہمودا ات۔ اور یہ دوئیں تروزتکانی گوں منی ملاقات بوت۔ فسلمت فرد ثم قال مرحبا، وقتی کہ من سلام دا، منی سلام جواب دا، گوشتی وشت کہ مرحبا بی بی ترا، بالاخ الصالح والنبی الصالح، او میں برات نیکیں، او نیکیں نبی، ترارا مبارک بی بیت۔ تو ای دوئی نبیاں منا مبارک باد دات۔ ثم صعد بي إلى السماء الثالثة، پدا ما سیمی آسمان شتوں۔ وقتی کہ اودا ما شتوں، ہمیں پیما یعنی دروازگ پچ کنگ بوت تو منا توکا برگ بوت۔ فلما خلصت فإذا يوسف، تاکہ اودا میں ملاقات گوں یوسف علیہ السلام بو۔ قال هذا يوسف، گوشگ بو یوسف ہیں۔ فسلم علیہ، سلام بکن۔ فسلمت علیہ، اللہ رسول فرمانی من یوسف آرا سلام کو۔ فرد ثم قال مرحبا بالاخ الصالح والنبی الصالح۔ مرحبا بی بی ترا، او منی نیکیں برات، او نیکیں نبی، ترا مبارک بی بیت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی ہمیں وڑا چارمی آسمانا منی ملاقات حضرت ادریس گوں بو، پنچمی آسمانا حضرت ہارون گوں بو، ششمی آسمانا حضرت موسیٰ علیہ السلام گوں منی ملاقات بوت۔ وقتی کہ حضرت موسیٰ علیہ السلام گوں ملاقات بو، وقتی کہ من لوٹے من دیما رہی، فلما جاوزته بكى، حضرت موسیٰ علیہ السلام گروک شروع کت۔ فقیل له ما یبکیک، موسیٰ را جست کنگ بو، موسیٰ تو چیا گروگائے؟ پیسر نبیاں نگری تو نو تو گروگائے، چیا تو گروگائے؟ قال ابکی لأن غلاما بعث بعدی یدخل الجنة من امته اکثر ممن یدخلها من امتی۔ ما ہمے واسطہ گروگاؤں کہ چونیں خوش نصیبیں نبی منا چی بعد اتک، بلے آئی امت منا چی سک باز زیادہ بیت تو جنت رو۔ منا وتی امت سرا گروک پیداکیں کہ آہاں باز، یعنی کہ آ وڑ نہ کت کہ آ وڑا نہ کنگی ات۔ تو بہرحال من وتی امت مطلب ہما محرومیت تا کہ منی امت توکا بازینی مطلب اشیں کہ پدا رندا کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کے نہ منیتی وغیرہ ادا چی وتار برباد کنت۔ یاد بدار مروچی حضرت موسیٰ علیہ السلام ہرچی کہ منوک انت، حضرت عیسیٰ علیہ السلام ہرچی کہ منوک انت، درو جہنمی انت۔ حضرت موسیٰ علیہ السلام دورہ نہ، آ دورہ درو جنتی ات، مطلب ہرکا کہ نیک ات۔ لیکن مروچی کہ محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی انت و قرآن بیان کت یہودیانی واسطہ و عیسائیانی واسطہ کہ رندا نبی پیدا کیں، ای وڑ، ای وڑ پلان جاگہ چی کیتے ہجرت کاں اور ای آئیے رنگ و صورت بیت، ای آئیے صفات باں، شمارا درو آئیے نیمگا روگی و منگی انت۔ حتیٰ کہ یہودیاں وتی قبیلہ آباد کو مدینہ توکا۔ بلائیں یہودیانی جو خیبر، بنو قریظہ، بنو نضیر آباد بوتا، چہ چونی آباد بوتا؟ یہ ہمیں انتظارہ کہ ادا نبی کیتے، ما آئیے پدا منوک باں۔ فلما جاءه، وقتی کہ نبی اتکو سر بو، زانتش کہ ہمیں نبی برحق، پدا بھی نہ منت ظالما۔ اللہ پاک فرمانی، ما عرفوا کفروا به، دیستش پجائش آؤ۔ ہمیں وڑا پجائش آؤ، انچو کہ نہ وتی چکا مردم چو پجا کاریت۔ لیکن اشیا چی باوجود اشان ضد کت و نہ منت و انکار کت۔ یعنی تینچو وقت آگے نندگے وڑ مقصد چی ات؟ تی بن پیرکا ترا وتی ملک شام چی آورت و ادا آباد کو۔ اے ہمیں سنگانی توکا و صحرائے توکا و جنگلے توکا و اے علاقہ توکا ترا اتکو آباد کو۔ چی مقصد ہے؟ مقصد ہمیشہ کہ شما ہما نبی پیدا کئی منوک ببیت۔ لیکن شومی کے جاں اشترے سرا کچک وارت۔ حالانکہ اشترے سرا کچک وارت نہ کن، کچک جہل نے، اشتر برزی، بلے آ بدبخت چمودا چہ ایرکے تچی کہ ما کچک ءَ بہ بچی، نوں کہ تو تچے نوں ترا کچک کلی۔ تو اشترے سرا اتے، محفوظ اتے، لیکن بدبختی ءَ جت۔ اے یہودیاں حتیٰ کہ محمد صلی اللہ علیہ وسلم گوں جنگ کت، بنو قریظہ والان اللہ انچو ذلیل کت، ایشاں وتی لوگانی کھڑکی و دروازگ تک اشترانی سرا کو بورو کے ندارے درانڈیہ کنگ بوتنت۔ خیبر والا درانڈیہ کنگ بوتنت۔ ایشاں ہمینچو محمد صلی اللہ علیہ وسلم را ستائیں تو تکلیف دات۔ تو منی عزیزاں، موسیٰ علیہ السلام ہر چون گڑا گروگ نیت کہ آئی امت پد رندا ای حالتاں توکا بیت۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، پدا من لگیجگ بو برزا، یعنی ہفتمی آسمانا، ثم صعد بی الی السماء السابعة، ہفتمی آسمانا من لگیجگ بوت۔ فلما خلصت فاذا ابراہیم، ادا حضرت ابراہیم گوں منی ملاقات کنگ بوت۔ قال هذا ابوک ابراہیم، تئی پت ابراہیم انت۔ فسلم علیہ، سلام بکن۔ فسلمت علیہ، من سلام دا۔ فرد السلام، منی سلام جواب دا۔ ثم قال مرحبا بالابن الصالح والنبی الصالح، منا گوشتی مرحبا بی بی ترا، وشت بی بی ترا، او منی چک نیک و صالحیں، او نبی نیک و صالحیں، ترا مبارک بی بیت۔ اور اشیا چی بعد اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، حضرت ابراہیم گوں ما ملاقات کو، ثم رفعت الی سدرۃ المنتہی، پدا منا سدرۃ المنتہی نیمگا راہ دیگ بوت۔ سدرۃ المنتہی نیمگا منا راہ دیگ بوت۔ تو پدا ما سدرۃ المنتہی شدوں۔ سدرۃ المنتہی بارہ قرآن وش بیان کت۔ سورہ نجم توکا۔ اللہ اکبر۔ نبی سفر چشیں وشی انداز۔ قرآن مختصر کن بلے انداز، یقین بکن قرآن وتی انداز چیلنج دات۔ اگر شمارا کسی آرا شعر و شاعری تو زبرے، کسی تو ادیبیے، سمجھتے نا، شما کسی توکا مطلب اشیں کہ زبان مہارت است، بیا یک صورتی بہ بنائینت، لیکن اے چیلنج کس قبول کت نہ کو، چہ کت کس نہ کنت۔ تو قرآن چی گوشت؟ والنجم اذا هوى، قسم منا استال، اللہ پاک فرمائنیت، وقتی کہ آ غروب بیت، ستارہ اللہ پاک قسم وا، چہ اللہ مخلوق، اللہ ہر کسی قسم وار۔ اللہ چیزانی قسم وا، بزاں وتی قسم ورگا انت، چہ کہ چیز ہمائی بنائینتگین انت۔ لیکن عام مردمار اجازت نیست۔ بعض مردم گوشی، منی سرے قسم بور، من تئی سرے قسم وارتا، چون من دروگ بندی؟ ماتے سرے قسم بور، گلزمین سرے قسم بور، منی پتے چکے سرے قسم بور، وغیرہ وغیرہ۔ ای درو شرکا یاد بدارت۔ اللہ چہ علاوہ کسی سرے قسم تر ورگ اجازت نیست۔ اگر یک مردمی مثلاً بگوشی، من تئی سرے قسم ہے، ما آئندہ فلان کارا نہ کئی، تو آئی سرا کفارہ بھی نیست، الٹا گناہگار، توبہ بکن۔ کفارہ چون نہ مردمی سرا؟ کفارہ ہما ٹیم با کہ وقتی کہ تو اللہ قسم وارتا، اللہ سرے سوگند وارتا، اللہ واسطہ تو قسمی چست کتا، پدا کارا تو اگر کت، مثلاً تو گو من نہ کئی یا تو گو من کئی نہیں، تو پدا مطلب اشی نہ کت، نوں گڑا تو ہما قسما کہ پروشے، نوں تئی سرا کفارہ کیت۔ تو کفارہ چی انت؟ 10 مسکین نان وارینگی انت صبح و بیگا۔ 10 مسکینانا یا کہ یکی مسکینانا 10 روچ تک صبح و بیگا نان وارینگی، یا 10 مسکین گد گورا دیگی انت۔ ایشاں کت نہ کنے، گڑا 3 روچ پد ما پد روچک دارگی انت۔ لیکن گلزمین سرے قسم و تئی سرے و چکے، ایشانا کوئی کفارہ نہیں، الٹا مردم گناہگار بی۔ کدی شمے دیوان و مجلسا کسیا غیر اللہ قسم وارت، آرا منع بکن، بگو ای کاری نہیں، تو چون مسلمانی ہے، تو غیر اللہ قسم ورگا، ای چون کاری؟ تو اللہ پاک قسم ورگا استالے۔ فرمانی، ما ضل صاحبكم وما غوى۔ شما الزام جنگا ہے کہ محمد عربی گمراہ، نانا، ای نا کدی راہ را گاری کتا، نہ کہ گمراہ انت۔ محمد عربی ہدایت سرائیں۔ مشرکین مکہ گو کہ وتی پت و پیرک راہی گار کتا۔ جیسے کہ ذگریانی توکا یکی مسلمان بی گوشی تو برگشت بوتے، ترا نوں نہ جنت زوری نہ دوزہ، تو برگشت بوتے، یعنی تو نوں تباہ بوتے۔ بقول ذگریا اگر یکیا ذگر یلہ دات، نمازی بو، گڑا بزاں برگشت بو، بزاں مرتد بو آنی کرا۔ نوں گوشی تو بزاں لونجان ہے، نہ ترا جنت زوری نہ جہنم زوری۔ سمجھتے نا؟ تو اے مشرکین مکہ بالکل ہمے وڑ اتاں۔ گوشتی محمد راہ برگشتیں۔ وتی پت پیروکی طریقہ کہ ہم بت عبادت کتگاں، بت پجاری بوتگاں، یلہ داتگاں، بتانی خلاف انت، لہذا برگشت انت۔ اللہ فرمائے، ما ضل صاحبکم وما غویٰ۔ خبردار، شمئے دوست محمد نہ راہ را ردی کتا، نہ گمراہ انت۔ وما ینطق عن الہویٰ، چہ وتی نیمگا چی ہچ نہ گوشیت۔ اگر بتانی خلاف کنت، اگر شمئے عقیدانی خلاف گپ جا، وما ینطق عن الہویٰ، چہ وتی نیمگا گپ نہ جا۔ ان ھو الا وحی یوحیٰ، وحی ذریعہ چہ گپ جا کہ آئی سرا وحی کنگ بیت۔ اے پیغام یار رسیت، میسج رسیت۔ ہما کلہے کہ تو سرو بیت، وحی ذریعہ چہ سجیں گپاں جنگا انت۔ اے وحی چہ کجا کیت؟ علمہ شدید القویٰ، آرا ہما طاقتوریں شدید القویٰ کاری تو وحی سرو کا، یعنی جبریل مراد انت۔ ذو مرۃ فاستویٰ، آ پیدائشی طاقتوریں، آ سیدھا سیدھا، یعنی کہ تو وحی آرا سر کنت و بلائیں طاقتورے و اتک و سیدھا سیدھا آئی کرا سر بوت و وتی پیغام، ہما پیغام کہ داتگا داتنتی۔ وھو بالافق الاعلیٰ، افق اعلیٰ توکا حضرت جبریل و محمد صلی اللہ علیہ وسلم ملاقات اللہ پاک تذکرہ فرمائنگا انت کہ افق اعلیٰ توکا، یعنی عرش آسمانانی ہما افقانی توکا حضرت جبریل گوں محمد گوں ملاقات ثابت، اللہ پاک و فرمائنگا انت۔ ثم دنا فتدلیٰ، پدا دوئیں نزدیک بوتا، یکدم قریب۔ فکان قاب قوسین او ادنیٰ، ہما تیر کمان قاب قوسین چہ بھی زیادہ نزدیک تر بوتا، یعنی دو تیر کمان کہ یک جاگہ چو چچو فاصلہ ہے، بالکل دیم پہ دیم، یعنی ہمینچو وت موتا یکی دومیا را دیستیش۔ وھو بالافق الاعلیٰ، اے ٹیمبا افق اعلیٰ سرا، یعنی کہ وتی نبی گوما، یعنی کہ جبریل گوں حضرت محمد گوما ملاقات ہمینچو قریب بوت۔ فاوحیٰ الی عبدہ ما اوحیٰ، تو اللہ وتی بندہ سرا وحی کو، ہما وحی کہ کنگی ات، یعنی جبریل ذریعہ چی، درمیان واسطہ جبریل ات، تو اللہ وحی کو وتی بندہ سرا، عبد سرا ہما وحی کہ کنگی ات۔ ما کذب الفؤاد ما رأیٰ، واجہ دلا ہچ دروگ نہ بست ہرچی کہ واجہ دیست۔ یعنی انچیں کاہن و جادوگرانی وڑا نہیں کہ ہرچی بس دروگاں فٹ کنان کنو، یک راستی و 100 دروگ، چو نہ انت۔ آئی دلا کمکی بھی غلط ترجمانی نہ کت۔ ما کذب، کذب عربی گوشن دروگارا، ما کذب الفؤاد، آئی دلا کمی بھی دروگ نہ بست۔ ہرچی کہ آئی دیست، ہرچی کہ گوشگ بیت، راست و حق و سچ شمارا سرو کنت۔ ما کذب الفؤاد ما رأیٰ، افتمارونہ علی ما یریٰ، ولقد رآہ نزلۃ اخریٰ عند سدرۃ المنتہیٰ۔ نو آ واجہ کہ دیستگ انت، آئی نہ دیستگ انت، آئی وڑا گوشت کنت، سوال پیداک نہ بیت۔ آ چیزی کہ واجہ چم وت دیستگ انت، واجہ را پورا آئی علم حاصل انت، تو آ وڑا شما مطلب اشیں کہ آئی توکا اعتراض کنت؟ آ چیزی کہ آئی دی، آئی توکا شما شک کارت؟ آئی دیستگی، چم وت دیستگی چیزانی سرا تو مشکوک ئے؟ خامخا تو شک ءِ توکا وترا مبتلا کتا، جبکہ آ درو برحقی چیزاں گندگا انت، برحقی چیز علم آرا حاصل انت، آرا پیش دارگ بوتگاں درستی چیز، انگت تو مشکوک ئے، ترا شک انت۔ تو اللہ پاک فرمانی تی عجیب شکی، یعنی تر چون شک، افتمارونہ علی ما یریٰ، یہ عجیبی تی شک۔ ولقد رآہ نزلۃ اخریٰ، دومی برا پدا آرا دیم پہ دیم دیستی۔ یعنی دومی ملاقات، یہ ملاقات کجا بوت؟ عند سدرۃ المنتہیٰ، ہما کنر جاگہا، سدرۃ المنتہیٰ قریبا۔ سدرۃ المنتہیٰ، اللہ رسول فرمائے، ہما کہ ادا چی اعمال رو برزا، سدرۃ المنتہیٰ تک سر باں۔ و برزے سجیں تقدیر وغیرہ ہرچی کہ با ہمودا کایاں تبری۔ یعنی اسٹیشن انت۔ تو بزاں کہ اے بزاں اودے یعنی اسٹیشن انت۔ اور اسٹیشن نام اللہ پاک سدرۃ المنتہیٰ فرمائے۔ واجہ فرمائے، آ کنر دانگ چو مٹکے پیما اتاں۔ اور آئی تاک چو ہاتھی پیلے چو گوشے پیما اتنت۔ اور آئی سرا عجیب و غریبیں چمک و دمک بوگا ات۔ چو سہرے مدگانی پیما چیز آئی سرا، بزاں ہما انوارات و الہامات و اللہ جو ہرچی مطلب اشیں کہ ہما احکامات وغیرہ آئی سرا ہمے وڑا زنزرگا اتنت۔ ہما سدرۃ المنتہی۔ عندها جنة المأوى، ہمے سدرۃ المنتہی قریبا جنت المأوی انت۔ یعنی جنت انت، جنت المأوی، نعمتانی جنت ہمے سدرۃ المنتہی کرا انت۔ اذ یغشی السدرۃ ما یغشی، ما زاغ البصر وما طغی۔ یعنی سدرۃ المنتہی چیزاں وتی توکا سمیٹگا ات۔ سجیں چیز آئی توکا پیداک اتنت، آرا چپ و چاگردا چیز گلائش کنگا اتنت۔ اے درو فرشتہ اتنت کہ مختلفیں فرشتہ پیداک و روگ انت و آہگ ات و مختلفیں انوارات و احکامات اتنت، اے درو انچو ترپگا اتنت۔ تو اللہ پاک فرمانی سدرۃ المنتہی کرا جبریل گوں حضرت محمد ملاقات کو تو حضرت محمد و جبریل دیم پہ دیما ملتنت۔ یعنی کجا؟ ہمودا جنت ءَ، جنت المأوی قریب ءَ۔ اور اودا آنی ملاقات بوت۔ تو منی عزیزاں، اللہ پاک ءَ وتی نبی ءَ را یعنی کہ کجا برت و سر کت؟ آسمان ءَ، سمجھتے نا، عرش ءَ برت و سر کت۔ اور ای معراج یک بلائیں اللہ رسول واسطہ شان، یک بلائیں عزتیت، یک سکیں بلائیں اہمیتی داریت۔ اور ای معراج مقصد چی ات؟ معراج مقصد ہمیش ات کہ اللہ وتی نبی ءَ را وتی عبادت یک طریقے دیگی ات، وتی بندگی یک طریقے دیگی ات کہ قیامت تک بندہ اللہ مخلوق ہما طریقے سرا عمل بکنت۔ آ طریقہ چی ات؟ نماز۔ نماز اللہ پاک ءَ عرش ءِ سرا ہمودا وتی نبی ءَ را لوٹائینت و عنایت فرمائینت۔ پمیشا اللہ رسول فرمائینت، الصلاۃ معراج المؤمن، کہ نماز مومن ءِ معراج انت۔ انچو کہ اللہ رسول ءَ را معراج کنائینگ بوت، ہمے وڑا نماز ہر مومن ءِ واسطہ یک معراج انت۔ لیکن مروچی ای معراج مئے و شمئے واسطہ یک بوجی بنتا۔ پمیشا اللہ رسول فرمائے، وقتی کہ منارا معراج سفر برگ بو، من دیست کہ یک مردمی آرا جنگا سنگ، آئی سر ترکی، پدا شر بی، پدا برابر کنگ بی، پدا جنگ بی، پدا برابر کنگ۔ من جست کو اے کے؟ گوشی ہمیش انت کہ اشیا مطلب اشی کہ نماز چی دور ات، قرآن ونتگا تلاوت چی دور ات، وتی علم عمل چی دور ات، اور وتی احکام خداوندیانی تکمیل کنگا چی دور ات، وتی اللہ حکمانی پورا کنگا چی دور ات۔ تو ای آئی سزا اللہ رسول ءَ را پیش دارگ بوت۔ تو منی عزیزاں، مروچی نماز نہ کنگا را من تو ہچ نہ سمجھاں۔ حالانکہ منی وتی پیغمبرا را برگ بوت پہ نماز خاطر۔ اللہ وتی معراج کنائینت پہ نماز خاطر۔ اور لمبائیں طولانی حدیثی، آئی توکا وقتی کہ اللہ رسول واپس پیداک ات، تو ششمی آسمان حضرت موسیٰ علیہ السلام گوں ملاقات بوت۔ حدیث توکا موجود انت۔ ففرض اللہ عز وجل، حضرت موسیٰ جست کو چے ترا گوں پیداکے؟ اللہ رسول فرمائے، ففرض اللہ عز وجل علی امتی 50 صلاۃ، 50 نماز منا گوں من پیداکو، 50 نماز تحفہ اللہ منا دا، من روگا ہوں۔ اور اللہ رسول گل انت کہ ما مطلب اشی کہ نماز گوں من روگا ہوں، منا ای بلائیں تحفہ گوں من روگا ہوں، منا وتی امت واسطہ یک بلائیں مشن گوں من روگا ہوں، معراج منا گوں من روگا ہوں۔ تو حضرت موسیٰ علیہ السلام فرمائیں، واپس برو، واپس برو کہ منا تجربہ من وتی امت دیستا، برو ای نمازاں کم کنائیں۔ باقاعدہ بخاری توکا موجود انت۔ صحیح مسلم توکا، مطلب شی کہ یک بہترین روایت کہ حضرت موسیٰ فرمائیں کہ تو واپس برو۔ اللہ رسول فرمائیں، فرجعت بذلك حتى مررت على موسى فقال ما فرض الله لك على أمتك۔ وقتی کہ من شتوں، منا نماز تحفہ گون ات۔ من کہ موسیٰ علیہ السلام کرا سر بوتوں، منا جستی کو، ترا وتی امت واسطہ چی سوغات گوں، ترا چی گفٹ گوں؟ من گوشت کہ اللہ 50 نماز منی سرا فرض کت، اللہ 50 نماز دات۔ قلت فرض 50 صلاة، قال فارجع إلى ربك، برو وتی رب کرا، فإن أمتك لا تطيق بذلك، تئی امت ہچ وڑا اے نماز وانت نہ کنت، تئی امتا را طاقت نہ بیت۔ گڑا گوشی من شتوں واپس۔ من شتوں، اللہ پنچ کم کو، پدا من شتوں، پدا من راہ دا، پدا من اتکوں، پدا من راہ دا۔ حضرت موسیٰ بار بار من راہ دیگا انت۔ من بار بار روگا ہوں۔ آخریا اللہ پاکا فرمائے پنچ داتا من، پدا حضرت موسیٰ راہ دا، گوشی پنچ۔ نوں پنچ نمازا۔ حضرت موسیٰ گو، اے پنچ بازا، انگا برو۔ اللہ رسول فرمانی، فقلت استحییت من ربی، نوں منا حیا بی۔ نوں منارا، یعنی کول بلوچاں گوشی، نوں منا لج کا مقصد، عام بلوچی ترجمہ، نوں منا حیا کیت، نوں ما بالکل نہ رہی، یعنی من نوں نہ رہی۔ اللہ رسول فرمائے، منا نوں لج کا۔ اللہ نیمگا سی آواز ات، او محمد، وتی امتارا پنچیں نماز پرما، پنچ، من 50 جاگہ قبول کئیں۔ پنچ پہ 50 جاگہ قبول کئیں، چہ یکے پہ 10 اللہ پاک فرمائے من قبول کئیں۔ واللہ کہ امت پنچ نماز بکاں، ای کاتا 50 نماز لکھگ بی۔ تو یعنی فجر نماز کو مطلب تو 10 نماز کت، ظہر نماز کو تو 20، عصرا 30، مغربا 40، عشاء 50۔ واللہ تو پنچ نماز بکاں، اللہ دفتر توکا تئی 50 نماز لکھگ بیت۔ لیکن اگر تو پنچی نہ مکنے تو اللہ دفتر توکا ورچی لکھگ بیت، ظاہر شی 50 نماز نہ کو۔ اے کجا مردم ایسا وبال با؟ تو پنچ بکاں 50 لکھگ بی، اگر پنچی نہ مکنے گڑا لکھگ بی 50 نماز نہ کو۔ چہ اللہ کرا انگا با 50۔ لیکن اللہ یکی پہ 10 پروشگا انت۔ یکی پہ 10 پروشگا انت۔ لہذا تئی واسطہ، یعنی منا و ترا ہچ چارہ نہیں کہ من تو نماز مکناں۔ ہچ منی تئی کرا نہ دلیل عقلی، نہ نقلی، نہ دگہ ثبوتی، نہ دگہ دلیلی۔ اے منی و تئی ہٹ درمی یا کہ بالکل غیر ذمہ دارانہ عملی، منی و تئی بالکل بے پرواہانہ عملی، منی و تئی بالکل یعنی کہ ہما بسمجھ کہ گونڈوئی سوچ و فکری کہ من تو نماز نہ کناں۔ یقین بکن، بالکل یک گونڈوئی غمی، یک گونڈوئی فکری۔ ورنہ ہر نماز جست بیت۔ اے درس نماز کہ من تو نہ کناں، ایشان یک پہ یک جست بیت۔ یعنی فرض توکا کوتاہی کنگ عقل مند مردم کار نہ انت۔ تو بہرحال اللہ رسول فرمائنت کہ ای وڑا منارا مطلب اشیں کہ پنچ نماز دیگ بوت تو ما پنچیں نمازانی تحفہ و منی امت توکا ہرکا پنچیں نماز پابندی سرا بوانی، من محمد نیمگا چی آئی گما عہد، آئی گما وعدہ انت کہ اللہ منا گشتا کہ آئی گما عہد و وعدہ بکن کہ مارا جنت داخل کئی۔ تو منی عزیزاں، اگر جنت لوٹے، یقین بکن، تو جنت سوائے نمازا یعنی کہ ناممکناتانی توکا شامل انت۔ چیا یاد بدار کہ جنت چابی نماز انت۔ وقتی کہ ترا چابی جند گون نی، تو یہ چونی عملی کہ انسان نماز مکن۔ تو بہرحال مروچی منی موضوع ہمیں متعلقات کہ من تی سمجھا بے کہ میں گو شمے نبی چچو اعلیٰ و ارفع انت اور میں گو شمے نبی آخری نبی انت اور میں گو شمے نبی ار اللہ پاکا چچکیں بلائیں عزت و شانی دات کہ برت و آسمانانی سیر کنائیں، جنت و جہنم پیش داشتاں۔ آ نبی وقتی کہ منا و ترا پیغام داں، اگر من تو آئی پیغام مزورن تو یقیناً ای بلائیں یک سکیں بلائیں مطلب غیر ذمہ دارانہ عملی۔ تو بہرحال دعا بکنت کہ اللہ پاک مارا و شمارا ہر وقتا نیکیں راہانی توکا گامگیج بفرمائنیت، اور دعا کنت کہ اللہ پاک مئے مدارس آباد کامیاب بفرمائنیت، اور مئے خاص کر ایڈمین عبداللطیف جان، عبیداللہ جان، اللہ شان کامیاب بکن، اور دعا بکنے۔